نو نا کری هر خواجه شنو نا کری دیکھ میں فلو نا کری دا سے بنوائی ہیچ کلا چھے بہار ندا ظلم کرار ندا ظلم کرار ندا مر گیا مارا درما لشپا مزارا درما مر گیا مارا درما لشپا مزارا درما لاخو میں کرائے دشن کئی روزے دیدار ندا ظلم کرار ندا ظلم کرار ندا خدر آسی مزا ستا امتی مزا کڑیر آسی مزا ستا امتی مزا کڑیر آسی مزا ستا امتی مزا زکا خوشالی مجرا سالم کانا ظلم کران دا ظلم کران دا زکا خوشالی مجرا سالم کانا ظلم کران امین محبت سے بہت بے درود شریف اللہم صلی اللہ علیہ وسلم مولانا مولانا صلی اللہ علیہ وسلم علیکہ رسول اللہ علیہ وسلم وعلا امدلہ وصحابکہ یا سیدی یا محبا رب العالمین صلاة و سلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلیکہ وعلا آلیکہ و اصحابکہ یا سیدی یا شفیع المذنبین توجہ مغارم اللہ تبارک و تعالی جل شانہ لاق لاق شکر احسان او کرم دا دا نوجوانان جی چھو ردی پا ما شمانو باندی با دیان کھو دا ما شمان کلخ پلے ناپوہی دا وجنا ماحول خرابی اگا یو کس پینج کسان مشتدیر زیاد مقبول دی تر اگو سلو کسانو نا اچھا خبر پا توجو باندی آروی زیتا سا توجو وارم جکا چقاری و حافظ شیر علی صاحب سرد دورور جناب محمد بلال صاحب دی دین برکت تا ادے نیکانو مور اپلار مشرانو برکت پوی دے جناب سیرج الدین صاحب اولاد دو بچان دی چننے دغ محفل او دغ شپین دو فائدی واقع یو خوی دے آقای نامدار مبارک دخ سنت یعنی شادی نکاح بحقی طریقے سرا صحیح پا دین طریقے سرا مناو کولو کوشش اکڑو اور سرا دا میاس دیر مبارک دا میلاد شریف رنگی ہم محفل توار کرے پروردگار دی دا محنت دا مشقت قبول کی ظلم دیر شسل ہے محنت اکڑا دا غریبانو خرچہ اکڑے دا اللہ دی بدلی ورکی دو خوشبو رجو شی علیمانو استادانو نتوانانو تا ساون دیر زیاد اشد ضرورت وی ما دوار وجہ مخشی و ملگری طویلا ماویل که لوڈ سپیکر نہیں ساون نہیں گا نا بیازم ایفل تا ندر جا نا گاڑی والا تر توائی ما انی اپل چش والا توائی ما خوکا ساون نہیں بیازم ایفل تا ندر جا خدای دیدو والدہ محنت پخبل در شی قبول کی ادازت تاستا یقین در کام چھے دو خلقو خپلو پیسو لگولو پارا صحیح جائے پیزان دلائے دلائے آو چھے دا خپلے پیسے وہ پا کم جی باندے لگے اللہ رسول پا لارے باندے پیسے چھے اون لگیا انسان فائدہ نسی ہو جائے دین لگولو پارا خوکار دلتا خراب کردے چھے دا چھوکے غلقے وہ لگئی کار دلتا خراب انہیں پیسے لگولو شاید چھے اون لگیا بے فائدہ نسی بے سراسر نقصان دے پیسے با لگیا اللہ گولو شاید خوچے جائے صحیح ہوتا ہوں گواڑے انتخاب چے صحیح ہوتا ہوں رب تعالیٰ دے دختول کلی معشومانو نوجوانانو
جناب مولانا علمدار صاحب مبارک دے دو معیت چھ مقتدیانو ٹول دا محنت دا مینا محبت مخبل درج خدای کو بھول کی داخل ہے خدای دا سے سر خرو لری جمعہ دیر کشل آئے دا میاس دیر اکشلے دا شپا دیر اکشلے دا دا محفل ہم دیر اکشلے دا چھ شادی او میلاد دوار اس کسی لے روانے رب تعالیٰ دے دا ٹول ملگرو دا محنت دا مینا محبت کو بھول کی زبا بار بار دا وائم چھتا سو توجہ کو مات درکاری زنن یو چھو دا سے خبرو باندے بیان کول غارو چھ گوڑا معاشرے چھ دیر زیاد ضرورت تا انشاءاللہ لمحہ بلمحہ با سرکار صفتو کوشش نم کہو چھ سرکار مبارک ذکر حدی ہم پہ جوزی خود دین چھ بیانی نی حقیقی مانو چھ دا وار دے رسول اللہ ذکر دے چھ دین بیانی نی دا حقیقی مانو چھ دے رسول اللہ ذکر دے چھ دین مجھتا در شاولا ہے چھ دواز دین مجھا یادو دا دا سے دا قدائشی جاتو غرض و مقصد دادا جنت دے پارا خلق دیر زیاد مشاکات کئی محنت کئی عبادتو نہ کئی محنت کئی پیسے لگے زکاتو نہ ور کئی عمرے کئی حجو نہ کئی اللہ اکبر اے وہ عاشق رسول نہ چھاپا تا اوکڑا ویل جی جنت متعلق ما تا دا سے خبر ہوگا چھے دا جنت تو شوق ما دے پارا پیدا سی سبحان اللہ جنت متعلق ما تا دا سے خبر ہوگا چھے ما ہم دے جنت وال شوق پیدا سی ماہ ہم دے جنت وال شوق پیدا سی اگا عاشق رسول اور تو فرمائی نور خوبا ہر چیز جنت چی اللہ تبا پتائی خوما تو خو جنت دیکھنے وجہ مزا رکھنے چی تل با رسول اللہ زیارتو نہیں سبحان اللہ ماں محبوب کریم علیہ السلام تو سلام زیارتو نہ او جلوے با جنت چی عاشقانہ تو شہرے مفتی احمد یار خان نیمی رحمت اللہ علیہ مبارک میرات المناجی شرح مشکات المصابی شرح کلی دی وہ میدان حشر شکلا قائم سی قیامت رج رائے سی کڑا چو تو پتہ دشی دا ایوار واجبا چھو ذرا کالے ایوار واجبا دی قیامت پلے چھو ذرا کالے 50,000 سال با ایوار واجی پینجو ذرا کالا مفتی سے فرمائی دا غوغا چی سر اولگی ری ادا شور شرابا نفسی عالم ادا تکلیف چکلہ حساب و کتاب شروع سی فرمائی چلو رو گھنٹو چھے بدا حساب و کتاب ختم سی سبحان اللہ جنتیانو تا بحکم ملاو سی تاسو جنتیانیو دوزخیانو تا بحکم ملاو سی تاسو دوزخیانیو مفتی احمد یار خان نیمی رحمت اللہ علیہ مبارک فرمائی چلو رو گھنٹے تیرے سلے حساب و کتاب وصلہ ہے جنت بشارت وصلہ ہے دے دوزخ عذاب خبر سنا سلائے دا بقایا پنجو ذرا کالا اور رج و پچیش باندے تھیرے رے دے فرمائی دا بقایا پنجو ذرا کالا با دے رسول اللہ بناتو کو صفتو باندے تھیرے رے ضرورت ہے آج لے ان کی پناہ آج مدد مان ان سے کل قیامت میں نہ مانے گی اگر مان گیا اللہ حضرت فرمائی ننے ہوا نما محبو اللہ پر ذات میں نے قسم ہی شکیامت پورا جی باندے خلیہ کافران ہم مدی تو خو ماتا ننوائے چھے رسول اللہ تمہور جنبیان چاہتا چشائی نسی ورکا ہولا ہے تو سے شریف تمہجا داتا سب مبارک تمہجا دا چاہتا چشائی نسی ورکا ہولا ہے گو سے پاک چاہتا چشائی نسی ورکا ہولا ہے زور تائم یاد یا لارا قیامت و رجوائی پوری دنیا خلق پا آدم علیہ السلام تورسی اب اغنبا غشتل کیجی پروردگار تا سوالو کا آدم علیہ السلام بے نوح علیہ السلام تلجی نوح علیہ السلام بے بل نبی تلجی بے بل نبی تلجی تردی حدا بولے چھے ٹولو نبیانو تا بدا ٹول دنیا خلق ورزی ادا گا شنمخی با پشین چھے دانن وائی چھے ما ورزا اخیر تبا رسول اللہ مبارک در تراجی اور رسول خدا پہ دربار چھے بوائی یا رسول اللہ مشتاق راغلی و اللہ مبارکہ چھے سوالو کھا چھے خدا مجھ سوالو کتاب حساب و کتاب شروع کی آقام اور تفرمائی زبا چاہ من نلائم نیابی علیم من نلائے آنا لہا پروردگار دو پیدا کرائے دو خوشی پارا ہم چھے تاس و بارا جو زبا مسئلے حل کاما زبا خدا پیدا کرائے دو پارا ہم تاس و بارا جو زبا مسئلے حل کاما زبا مخبر منما بیا بدل ز التا منا مت گیری رسول اللہ تا ورجی کرنا تا گیری رسول اللہ در سے خوشتن کیا کہنے کیا
امور ادا کی دادا چه شرنگا پا پتل جهان ورجو خدای پا ذات میدی کسامی پا در جهان هم پا دخ نیت بانده ورجو کتا تیا در کئی اکنی را کتا تیا در کئی اکنی در کئی ما خدا دا وکر دا پا ایمان سر باو آئی ما چه در دنیا شما دا خدای چشه را کنی دی دای رسول اللہ دا وجه نرا کنی دی دای رسول اللہ برکت او فیضان اللہ تبارک و تعالی و تعشانو دے دے قاری صاحب تو دا محفل پخپل درش قبول کی ازن دخش طرف تا توجہ تاسو والا درکول غوارم چیچون کی دا محفل دے شادی دا دو برشتہ دخش کلی شسلی لیبا چیرتا اطرافو شسلی پروردگار دے دا رشتہ دو والا محبت ذریعہ جوڑ لکی دا دے پروردگار دو اتفاق دے پارا ایوا اہم سلسلہ جوڑ لکی سرکار مبارک امت دے پارا دے پروردگار دو عالم ایوا محبت والا لڑائی جوڑ کی دا محبت دے خدای دے دو کو جوڑے پمائن چھے دخ جہان چھے آخیرہ چھے قیامت پورا جی جنت چھے ہم دا سے برقرار ہو ساتھی رب تعالی قرآن چھے فرمائی ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ رب فرمائی ان الذین آمنوا اگر خلق چچا ایمان راوڑے وعمل الصالحات اگر نبادے نیک اعمال ہم وکڑو اولائک هم خیر البریہ رب فرمائی دیما ٹھول و مخلوقاتو چھے بہترین مخلوق دا مخلوق دا چھے ایمان راوڑا اور ایمان نباد نیک اعمال علماء کرامو محدثین کرامو دا مسئلہ نکلے دا شیعہ نوجوان نکاح دا وجہ نیک جوڑی دا ایسی سبحان اللہ یو نوجوان شادی دا وجہ نیک جوڑی دا ایسی تا ہم جوانی تیرا کرے دا ما ہم جوانی دا تا بد جوانی چھے عجیب عجیب کیفیتون قتلی حالت پا دے قتل آئی انسان کلک لڑے بیوان کس جکا شدائے انسان ضرورت شہوت انسان سارا تڑلائے خویا لولا چکلے یا انسان شادیوں کی انکاہ ہو کیا شادیوں کی در شادی لبرکتا در انسان وال نظرونا لگناہونا او لبدو خبرونا ابدو شجو پا جکلو باندے نظرو اچھولونا پروردگار کو مہربانی سارا بچ کے دائے سی مجھے بہا کی طریقے سر وچان نکاو سی یا انسان نیک جوڑے دائے سی یا انسان پریزگار جوڑے دائے سی دارا اولو والا ایوہ خبر تکام چکل ہے علماء ناستی استادہ ناستی چکل ہے انسان گناہ کئی پزر باندے حدیث شریف چراغلی دی تور داغ ہو سی بیا گناہ کئی بل داغ پہ ہو سی بیا گناہ کئی داغ پہ کینے تردی حد موری چی دازرے توری توری چزرے مکمل تور سی اکل اکل یو انسان دیر و گناہ ہو لو وجہ نا دغی دنیا نا پیمان اللہ سی پیمان ایمان سرن سی لان ایمان پاتے سا ایمان بغیر اللہ سی دیر و گناہ ہو لو وجہ نا چیو سری شادی دی دیر وجہ نا دنہ بار بار گناہ کی گئے سی اگر بار بار گناہ لو وجہ نا دو ازرت ہو رہے دائے سی ازرت ہو رہے دا لو وجہ نا دا سڑا ہے ممکن اگر امکان اس کا چلے دنیا میں دیر گناہ لو جنہ بائیمان اللہ عرصہ دا ہم کے دیر سے سرکار فرمائی ان نکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی او کما قال صلی اللہ علیہ وسلم سرکار فرمائی دا نکاح دا ما سنت یعنی ما طریقہ دا دا نکاح ہے ما طریقہ دا بس چشال دینا مخوانا ہونا ہے لدی انکار اکڑائے نیم علی آقا فرمائی فلائی سمینی دا سرائی لمجن ندر دا سرائی کامل کماندار ہے دیندار ہے ندر شمال سنتوں نے مخوانا ہونا ہے دیر بازی خلق آوائی آلا جان پھولے دے ڈبا اتا اللہ دا دے شنگ اکڑا دا دے جان پازا اکڑایا دا چمی زون ہے سوار چیزا سے خبری شوک رہی دا دختہ وزو باللہ ہے کہ دیسی دا شیطان یا انسان شکل چھتا رہا ہے
چې اکا فرمایي دا ما سنت تا تاسو ته دین سره محبت پکار دا چې څوک دینه توجه بدلای اکا فرمایي دا کوم نه نه اته څنګه وایي چې دا نه دا صحیح پته خو سړی ته پسته لګیږي چې دایم رفیق ته سره مندسې ته زندگی ور سره تیر کی انسانیت ته خو سړی دینه باد اور کړی چې تا ته دا پته ولګیږي چې زه چا بچای ما اپلار والا خبر نه من ما مور والا خبر نه من اپ برے تو باندے گوتے تیرا ما او کا سرے پاس احساس نے تکیلی چکلا خدا تا تا بچی در کی بے بتا تا پتہ لگی جے داما بچی کو ما باندے چورا گران دی اور اپلا کدر پتہ کو پاسا تا لگی چے تاوان بچی چے پو بچی دے شو کوتا لگی کئی بے تاز رس پا کے دگا سے چے تاوان تکلیف راجی تا مور اپلا تا تکلیف تا گن دگے نہ جان بچ کھاوا کنا تا تکلیف مو مار کھاوا انسانیت خود نے بات سڑا ہے تک چے تو بچیا نو وی نے مور خپل احساس او بوال لاش دې نه پات تک دې چې وې انسانې چې تا له خپل په شوم شور زیات کړل بعضي خلک داسي مور معاشره علاقې چې دا رواج بد رواج ډېر مخ سي زیات وو دا بد رواج مور علاقې چې ډېر زیات وو تاسو به قتلای چې خلکو بدا جنکې اشدې دا بیا خرچولې لونه بیا خرچولې کدا سی اوس داسې څوک چې د دین نه خبره خلک وي دا خرچه یاد ولرو علما فرمایي آزاد انسان آزاد وین جن لون بین غلام نه نوکر نه تشه م نوکر غلام چې فرق تا آکاس اچھا مسلمانان جنگ چې کفارو سره مقابله چې کفارو نه روان شي دا غلام دا خرچه دي اچھا یو آزاد انسان لکه دا مسترور آزاد انسانان دي مورا کوروش میں دی خواہی دی دا وارا آزادی دی دا آزاد انسان دا غلام ندا اسلام دو تا دورا قدر ورکڑا ہے دا چھ دا مزکی اسمانونا سرزر اسپنزر دولتونا اٹول کائنات دیو انسان پا قیمت چھ چھیڑ دے دا اید قیمت ندا دا اید قیمت ندا دے لو جنے انسان خرچول حرام ناجائز او گناہ کبیرہ دا څوک خپل لور نه خرچه ولای ا چې خرچه دا حرام خور کا خفه کیږي دی نو زه ا کسان نه پیژنم چا سره مې زیات نه دا چا ته په کاست نه وایم بلکې عل الاعلان مطلقا و عام خبر کول غارما چې دا شریعت مطهره اسلام فیصله دا چې څوک خپل بچی خرچای اخوین دي خرچای اسلام دا فیصله چې دا فرایت او زخید نه به دوزخ ته ځي دا به دوزخ ته ځي تو خود خور لور خرچاو نشه چه مخت ناوی تا داو آئے ناوی وال کور تا زنکی وال کور تا داو آئے چه دو تولے با میں لور ترا کیا ادو تولے با میں بیابن مرور ترا کیا دا حرام آنا زیزا گناہ کبیرہ دا دا در بانے نا زیزا دا دا ممنو دا دا بانا کیا اتو خلا سرزار شہ چه زنکی وال کور تا داو ہے چه یاو دے گری جے بارتا کیا اسلام وائی دا حرام تا دا دے جہنم والا چار کڑے دا اولی جے بانے چند دے گوارے زوئے پشادی بانے ڈولو نا جا گیا حاک دے دا پروگرامو نا پا باندے کیا سرزار ورتا کیا جناور پا باندے علا لیا دا بچائی دا دے کمی کاتی چھے دا لکمی نینے نا دا دے جا سرا تعلق تا دا انسان دا ہاں مسلم اونا جان دا خپلا خراب اکڑے دا آدھا چھے یاو سرائے بچن تا مخیانی بھی نہیں ادائے فریزار ورتا کئی مخیانی بھی نہیں کالو من جلو مشین ورتا کئی مخیانی بھی نہیں ادائے موٹر ورتا کئی گاڑے ورتا کئی مخیانی بھی نہیں ادائے غر غر سامانونا ورتا کئی دا خطا ما پا خپلا جان مانے رہا ہوسے رہا اسلام خدا نہیں دیتے لیے دا خطا مونا پا جان مانے خپلا رہا ہوسے رہا اور دا تا ما پا جان خپلا رہا ہوسے شہ زبا ٹھول کلی تا بیا مانا ہی کام اسلام دا تنگی پچھانا درا ہوستے کہ پنجو کسان ہوتا ہے کیا کہ دریا ہوتا ہے کیا کہ لس ہوتا ہے کیا کہ شل ہوتا ہے کیا صدقہ سے رات چشو کسان ہوتا کیا پچھا جا پابندی نستا اللہ اکبر کبیرہ تاما والا بچائی تر سیدہ فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی عنہ نا دیر شان والا دا دیر مقام والا دا دیر مرتبی والا دا آقائے نمدار مبارک فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی عنہ مبارک تور ودہولا چلنگا حال ہے رب تعالی بشارت ور کئی آئے آئے اے مدینے سردار اے امام محمود علیہ الصلوۃ والسلام فاطمۃ الزہرا او دی علی صاحب مبارک والنکاح مش سر لا الہ وادے کا سبحان اللہ
دو نکاح مستر لایلا اکای ندار مبارک فاطمه تو زرا سرنگ اور وجائی اللہ اکبر کبیر سبحان اللہ وہ شی مان دے تعالی سبحان اللہ خوف سبحان اللہ فاطمه تو زهرا رضی اللہ تعالی عنہ مدینے سردار مبارک چادر علی صاحب مبارک تو ردا اولا یو دو دری خطو ول گلا سنو یو چادر ول حافو یو ول حافو دیہاتی غاشو ول یو ہار و یو بیستراوا دا دری چلور پیچ شونا یو بیسترا او دیہاتی غاشو ول ہار ات پتری خطو ول لوشی دا سی یو دو دری سادا شیا نور ور سرا فاطمه تو زهرا دیتا ادما خور ادیتا ما کور والے ادیتا ما مائیں دونا تے ٹولو بی بی گانو جنت بی بی گانو سردار سرکار خوش کرے دا چدا جنت بی بی گانو سردار دا مدینے سردار مبارک خپل بچی تے ظاہر سے دا سامان ور گئی ولے ور گئی تا نہ ز پتہ کام تے پے ایمان باندے لاس چھڑ دا اپ زر باندے لاس چھڑ دا چے رسول اللہ مبارک دے تا ہٹ شو نہ نس لائے کولا ہے پروردگار دے دوڑ جہانو خزانو وقار جوڑ کڑائے دا کرے دا جوڑ کڑائے واللہ واللہ چا آقائے نامدار مبارک فرمائی کزو وارم چا دا احد غر دے ما سارا سونا جوڑ سی دا احد غر با وارم ما سارا سونای ایر سارا گرزی با خو ما فقیری خوشا کرے دا آقائے نامدار فاطمہ تو زہرا تا جہیر چا دا معمولی سامانو کڑائے دا دیل وجہ نو کڑائے چا فاطمہ تو زہرا شان کھم دا دل وجه نه نو کړای چې ما شان کم دا دل وجه نه نو کړای چې تر قیامت راځي پورې ما غریب امت راځي که اوغه پسې ته نیم د لښ سامان کولای شي په خفته یې نه چې په خوشاله یې الله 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 تا ما عزت دې پارا قدر دے پارا امت شان دے پارا آقا نامدار دا قربانی اکڑا شفا فاطمہ تو زہرا تے لشا سامان اکڑا ہے دا مصیبت خطا ما خپل جوڑ کڑا ہے مسئلے خطا ما خپل جوڑے کڑی دی اللہ اکبر کبیرہ چھے اورا ہے کدا اورا ہے چرنگا کدا سیدہ فاطمہ تو زہرا مبارک والا اورا چرنگا کدا اورا ہے دا سے اس نے سرکار مبارک صحابہ رونی ولی اور بدرے لارے چھے وہی چھے دی یا رسول اللہ یا حبیب اللہ آقا اور دا فرمائی فاطمہ تو زہرا والا اورا دا سبحان اللہ اورا ہے دا اسلام خو مشت دور زیادہ سادہ گیر شو لے لیا افسوس چھے مجھ دخل نبی طریقے پریشید جن کا مصیبت ہو چھے مبتلا ہو تو درے صحابہ اللہ رہے شروع نہیں ہو وہی راجو وہی چھے دی وہی ما بچائی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ والا شادی رخصتیہ مبارکہ دا آقا مبارک سر صحابہ رہا دی نبی کریم علیہ السلام پو کروالو چھے دی امت مور فرمائی وی آقا ما تو فرمائے مدینی سردار مبارک ما تو فرمائے فاطمہ تو زہرا تیارا کا دیر رخصتی وقت را لائے تیار ہے کا فرمائی فاطمہ تو زہرا تما چشای من دول نئی کہو چونے میں ورطا من دکڑا آمے پس ہر باندے وروائے جاو دے رخصتی آو اللہ اکبر ایو چونے میں ورطا من دکڑا اگر سی بے بارا بارا کڑا ویشتان میں ورسم کڑا رسول اللہ مبارک کو لدا بچائی رخصت دا حضرت علی صاحب تا سرکار مبارک کرے و راستہ ولے وے رائے سا مدار جو نبوت چلے گلی چھا کا مبارک خطا حضرت علی صاحب رال ہے نا وای دی شکور ترائے سیدا سنت تا نا وای دی شکور ترائے سیدا سنت تا اموڑے عیب گن اسلام ولے مسلم نو الٹا کڑی دی پخپلے مخے وے عیب گن اکالی صاحب مبارک رو کوشتا ہے مدار جو نبوت چھے بیچ سرکار مبارک دتے شودو پے ولیو گلاس ہم ورک رہے دیرہ دا پنیلی چالی ماں دیر پاتا سلی بیا ماں دیر زیاد تریم کر کرائی دا ماں باویلا مال خدایا دلتا دا ملگری ماں اوکا نا اولا نا یک مدری اوکالو شے ملگری باوا دے دا بے با دانا وای کور تاورا لائے بے با کور چے بے دو کور تا گٹ رائے بے ال تا پیو وال گلاس وال کرائی مال دا پیو گلاس والے وال کرائی خوشا تا پتا ہو لگے دا شدہ دو خلقو خوالی مانو سارا ٹیم دیر کرائی دا دا خود آقا نامدار مبارک سنت مبارک دیشی حضرت علی سے مبارک کی کور تراؤستا ہے اویل چھ پتہ باندے بتباول اپنے شبی پیو والی او گلاس سے ورگ رائے چھ پیو والی گلاس چاہتا روپ دب دبے وقت چھ ورگی میں ادار دب دبے روپ ختم کئی سرکار مبارک پیو والی او گلاس سکے تو لدہ وجہ شاہ ویلے یا رسول اللہ احب اللہ بیا ویلے فاطمہ تو زرار رخ سدیدہ مجھتا خوک شکر منستا کہ میں گاڑی دیا ٹوڑی گان دیا کارونا دیا حارونا دیا پیسے دیا تور تم سارا جوڑ دا وے
فاطمة الزهراء مبارك بما سر جي يا رسول الله احمد الله ها تا سر ابو جي وي چرنگ ري ريو آقا مبارك ورتا فرمائي تو امت نه هاج ساتھ لائے دا امت نظر چو آقا ورتا فرمائي ما ولا بسيب بوشه باندې نجيب په اس په باندې باندې جي په جناور باندې باندې جي چې تا وال چې په کور د فاطمة الزهراء په پیدل تر سره جي فاطمة الزهراء دي جنتيانو بي بيگانو سردارا آقای نامدار مبارک حضرت علی سے مبارک سر پہ دل واسطہ ہوا اشار خدا شور آور دے پتہ صدر دا تا مخبل مسئلے جوڑی دی واللہ چھ خبل ما جوڑی گڑی دی پروردگار شان چور آور کرائی دا پھول دنیا تے اشان معلوم دا شرف چور اشان ور کرائی دا فاطمہ تو زہرہ رضی اللہ تعالیٰ نام مبارک شکل اللہ دنیا نتلا دے رمضان خبر تکھام پزر باندے نا کشکا چھ ایمان دے تازہ سی شکل اللہ دنیا نتلا پریزگاری عالم داؤ کیفیت داو حضرت علی صاحب مبارک په باندې پیدائش دا مرضی بھی وصال دا فاطمۃ الزہرا له دنیا نه جی ساگانے اخیرا نه دی علی صاحب مبارک ور فرالای او یا سیدہ فاطمہ سرکار مبارک لختی جگر تخو آغا بی بی اے تخو آ بی بی اے چنن پورے سرکار مبارک له دنیا نه تلای دا نن دا شپژم میاس شروع دا شپژم میاس کی وته لوی شپارو میاسو چې تر رسول الله په سیدور خفوی چې شپارو میاسو چې چا په خندا باندې نه کتل اکا مبارک مثال نه بعد فاطمه زهرا بیا کله نه خندل خندل یې نه زوایم غلامی رسول می موت بھی قبول ہے خو سرکار سنت ته ما سره فرصت نستا آقا نامدار مینه محبت دے بارا ما سره فرصت نستا فاطمه زهرا ایوی لمحے دے پارا خندلے نے دیا علی صاحب مبارک ورتا فرمائی اے فاطمہ تا تخو اکا فرمائی لیو چھ ما اولاد چھ با اول اول تا وال ملاقات ما سر کیے سبحان اللہ یعنی چھ زلال سم ما نباد با اول اول ما پسے ما کور چھ اول اول ترا جی اے فاطمہ تخو رسول اللہ مبارک تا روانے ما یو پیغام دا ہویا دی علی کم پیغام دلا وہ پیغام میں دادا چھ رسول اللہ مبارک خواتا دی ملاقات و زیارت ہو سی بیدا اور تو ہے چھ حضرت علی صاحب مبارک سلامونا در کھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی سرکار قیامت مرحبا سرکار قیامت مرحبا جشن عید میلاد النبی زندہ باد سرکار مبارک تے سلامونا در کھو دے مونا کی دا ہم ایمان دا شدج نشک مدینے منورے تجی آشکان سلامون اور لڑی سلامون ہمیشہ خلق زندے تا اور لڑی جی چوک مرسلی دی مڑو تا سلامون اور لڑی ایمان مدد سے رسول اللہ مبارک زندہ ہے دا ایسی چوک وائی چھے مر دا زوغو توائیم تا پیغمبر بمڑی دا خپل مر پیغمبر تر شوراوا واللہ چھے ما پیغمبر زندہ ہے دا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے زدے پستر کو باندے نبی نمہ کندے واللہ چھتنا زمدہ ہے سبحان اللہ آقا تم سلام نوارکا فاطمہ دوزارہ دوائی دوائم عرض میں دادا دوائم خبر میں دادا شاکائی نمدار مبارک تکل ورسے تا خوبتخو بے زیارت ہو کیا ملاقات پہ ہو کے امال طرف ادا ہو تو ہے شی حضرت علی سے مبارک تا زیارت تا دیر زلکی جی یا رسول اللہ چورا محبت والے جملے دی چورا محبت والے خبرے دی عبدالرحمن بابا وجد سراجی فرمائی زڑ میں ہسی رنگ بیمار دستا لے دردا سبحان اللہ زڑ میں ہسی رنگ بیمار دستا لے دردا چھدا مرک و انتظار گل حسن بہا نکڑا بلبلان د گل حسن بہا نکڑا پچھا مل کے یہ چھ
دس حال دردا زړه مې حسین بیمار دس حال دردا زړه مې حسین بیمار دس حال دردا چې زچې آهړم شیلوګې مل خلې وزې زچې آهړم شیلوګې مل خلې پګوګل کې مې انګار د سال دردا پګوګل کې مې انګار د سال دردا زړه مې حسین بیمار د سال دردا رحمان ناری بسو کوری دل بارا سبحان اللہ رحمان ناری بسو کوری دل بارا رحمان ناری بسو کوری دل بارا سوکھنے چھے موسکار دستال دردا عبدالرحمن بابا یا رسول اللہ یا حبیب اللہ کنور زیارتونه نرا کې دا خو می ایمان دا او دا می عقیده ده چې مړې ژم واړو ایماندارانو تزارت زیارت ورکیا د تا جدائی او فراق چې ډېر وتړ پېدما لیونا اسلام دین آباد می الله تسوال کړی خدای پاک موت راکې موت دا پارا نو غواړم چې موت ته مې زړه کېري موت دا پارا غواړم چې رسول الله زیارت ته مې زړه صلاحه دا علی صاحب مبارک ورته فرمایي اشاره یې ورکړه فاطمہ دا ہوتا ہوا ہے چھے علی صاحب مبارک تا زیارت تزڑ کیجی مطلب ہے دا ہو چھے سلام نتل دنیا نا جے دا غلار ماں جان تو خوش کرے دا چھے ماں تا دیکھ پل محبوب علیہ السلام و زیارت ملاو سی اللہ اکبر فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نے مبارک ورد فرمائی علی دا پیغام بتاول ذرا سام خو ماں والا ہے وہ خبر وارا تاولا کما خبر دا وی ماں والا دا خبر دا چھے ذکل اللہ دنیا نا لارا سم ما وال کفن او دفن با پخپل لاس کیا ما تو با کفن ترا کیا ا دفن با تکیا قبر تبا میں تور گزے ما جنازہ با تیاری چھے اوڑو شپیے بے اوڑو تیاری چھے بے اوڑو چھے ما پو وجود باندے چھا دا سے نظر نو آچیری چھے وجود نرائی دا کا غٹتا اوش دا کا لاند دا جنازہ با میں تیاری چھے اوڑو کفن دفن با میں خپلا کیا دوائمہ خبر دادا چھے ما یتینی ما فقیری تا بگورے ما غریبی تا بگورے او ما نباد دے ما غریبی او ما فقیری او ما